السلام علیکم سنگت، کیا حال؟ ٹھیک ٹھاک ہو؟ میں محمد عمران تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ سنگت، ݙو ݙیہاڑے تھی ڳئن تے ٹرینڈ جیڑھا چلدا پئے، ویلا منڈا نال جیڑھا پرینک تھئے، لوک ایکوں پرینک سمجھدے پئن۔ کافی ساریاں ویڈیو ݙیکھݨ دے باوجود میں فیصلہ کیتے میں کہ ویڈیو بݨینے ہیں۔ جیڑھے لوک ایں چیز کوں پرینک سمجھدے پئن، تہاݙے نال ایہو سواں پرینک تھیوے تاں تہاکوں پتہ چلے نا اے پرینک ہے یا ریئل ہے۔ یار، اے ویڈیو ہر بندہ اے ویڈیو بݨائی ہے کہ اے ویڈیو ریئل ہے، لیکن کافی دوست اوندی مخالفت کریندے پئن کہ اے فیک ویڈیو ہے۔ اوکوں ویوز دی کیا ٹینشن ہے یار، ویلا منڈا کوں کوئی ٹینشن ہی کائنی۔ برائے مہربانی ایویں نہ کیتا کرو۔ آپاں کوں اوندی سپورٹ کرݨی چاہیدی ہے، اوندے مشکل ٹائم which. آپاں ہتھوں اوندی مخالفت کریندے پئے ہیں۔ ہک تاں اوندے نال پرینک تھی ڳئی تے آپاں اوکوں آہدے ہیں بھئی اے غلط ہے، فلان ہے، ٹھیک تھی ڳیا۔ ایویں نہیں آکھݨا چاہیدا آپاں کوں، آپاں کوں اوندی سپورٹ کرݨی چاہیدی ہے۔ تے یار، اوندے نال واقعہ وی اے، اوندا باپ جیڑھا ہے اغوا تھی ڳئے۔ تے آپاں کوں اوندی سپورٹ کرݨی چاہیدی۔ مہربانی کرو سو، ایویں سواں ویڈیو نہ بݨایا کرو۔ کہیں تے وی اے وقت آ سڳدے۔ اللہ کوں ݙرݨا چاہیدا ہے۔ مہربانی کریسو، اے غلط ویڈیو نہ بݨیسو۔ تے اوکوں آپاں انشاءاللہ سپورٹ کریسوں۔ انشاءاللہ اللہ، اوندی ڳالھ مریم نواز تک وی پہنچ ڳئی ہے، انہیں اوکوں ویڈیو وی ݙیکھ گھدی ہے باقاعدہ۔ باقاعدہ انہاں نے سارا نظام بݨا گھدے۔ انشاءاللہ ٻہوں جلد بازیاب تھی ویسے اوندا والد صاحب۔ جیڑھے مجرم ہن او وی سامݨے آ ویسن۔ ول تہاکوں یقین تھی ویسی جیڑھے لوک ویڈیو بݨا بݨا تے اوندے خلاف آہدے پئن بھئی اے سارا ڈرامہ ہے، ویوز دی خاطر فلان۔ یار، اوکوں ویوز the tension کائنی، اوندا مسئلہ ہے۔ او تہاݙے سامݨے او سعودیہ ڳیا ودے حج تے، او اتھوں ونڄ تے وی ایہو کم کریا۔ یار، کجھ مہربانی کیتی کرو، کجھ خیال کیتا کرو۔ آپاں سپورٹ نہیں کر سڳدے تاں اوندی مخالفت تاں نہ کرو نا۔ آپاں کوں کہیں حق ݙتے اوندی مخالفت کرݨ دا؟ مہربانی کیتی کرو، کہیں دی مخالفت نہ کیتی کرو۔ ویڈیو سچ ہے، اوندے اتے ہر بندے ویڈیو بݨا چکے ہن، او ریئل ہے۔ وݙے وݙے سٹاراں اوندے اتے ویڈیو بݨائی ہے۔ مہربانی کرسو، اوکوں سپورٹ کرو۔ اپݨا بھائی ہے، سرائیکی یوٹیوبر ہے، ماشاءاللہ سرائیکیاں دا ناں اجاگر کیتس۔ اساں تاں ایہو ہی اوندے کیتے دعا ہی کر سڳدے ہیں کہ انشاءاللہ اللہ کرے او جلدی بازیاب تھی ونڄے، تاکہ اوندی پریشانی ختم تھیوے۔ او اتھاں ٻہوں بیچارہ پریشان ہے۔ انشاءاللہ ویلا منڈا بھائی، ساݙی دعا تہاݙے نال ہے۔ انشاءاللہ ٻہوں جلد حکومت انشاءاللہ کارروائی کر تے تہاݙے والد صاحب کوں بازیاب کروا گھنسے۔ Thank you, مہربانی۔ تے چینل کوں سبسکرائب لازمی مریسو، کیونکہ انشاءاللہ اڳاں اگر اڳلی ویڈیو تہاݙے تک ٻہوں جلد پہنچسے، اگر بازیاب تھیندے یا نہیں تھیندا، کوئی مسئلہ مسائل تھیسے تاں انشاءاللہ ویڈیو ضرور آسے۔ ملدے ہیں اڳلی ویڈیو چ۔ اللہ نگہبان۔